بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہفتے دی ݙینہوار ہے، 2 شعبان المعظم دی، 1 فروری ہے، 22 ماماں دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ میں پچھوں کھڑاں، پھل کوں اڳوں کھڑا میں۔ تہاکوں اے پھل اچھے لڳدن تاں ویڈیو بݨیندا رہاں، کمنٹ دے وچ ݙسیسو ضرور۔ دعا کرینداں کہ سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ ہک ݙکھ دی خبر ہے، میݙے وسیب دے وچ ہک بندہ قتل تھی ڳئے، اوندے بارے تھوڑی جئی ڳالھ کریسوں۔ ولا ہک ݙو ڳالھیں ٻیاں ہی ہن تہاݙے کم دیاں، انہیں کوں ضرور سݨسو۔ لیکن اگر چینل دے اتے پہلی دفعہ آئے ٻیٹھو، اینکوں کر گھنو سبسکرائب۔ ولا میں شروع کریندا پیاں اڄ دی ویڈیو۔ جنہیں دوستیں میݙی گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں۔ یکم دے حوالے دے نال پٹرول پرائسز جیڑھا ہے نا، کمی بیشی تھیندی رہندی ہے، لیکن کمی دا تصور ہے پاکستان دے وچ، خواہش ہی کیتی ونڄ سڳدی ہے، لیکن تھیندی بیشی ہے ہمیشہ۔ رات جیڑھے پٹرولیم دے ریٹ طے کیتے نے، اوندے وچ 1 روپیہ فی لیٹر پٹرول دی قیمت وچ اضافہ کیتے نے۔ تے ڈیزل کوں چنڳی بھلی چھکی لائی نے، 7 روپے فی لیٹر اضافہ کر ݙتے نے۔ ایں چیز کوں نوٹ کر گھنسو۔ ٻی ڳالھ اے، حکومت پنجاب نے موٹر سائیکل دی سپیڈ جیڑھی ہے قانونی، او 60 کلومیٹر فی گھنٹہ طے کر ݙتی ہے۔ نوٹیفکیشن جاری تھی ڳئے وے۔ ہݨ موٹر سائیکل کوں 60 کنے اتے نہیں بھڄاوݨا۔ ویسے تاں اساں پاکستانی قانون کوں کہیں کھاتے وچ لکھدے نہیں سے، قانون بݨدے رہ ویندن، لیکن عمل درآمد نہیں تھیندا۔ اڄ ہی میں روڈ دے اتے موٹر سائیکل ݙٹھن، نوجوان جیڑھے کم از کم 80، 90 دی سپیڈ دے اتے دوڑائی ودے ہن۔ ہݨ او کیا آہدن، ساݙی اپݨی موٹر سائیکل ہے، پٹرول ہی اساں اپݨا ودے سڑیندوں۔ اے 2.5 لکھ روپیہ جو ہونڈے دا بھرے سے، اینکوں 60 دے اتے چلاؤں سئیں۔ مرضی ہے سئیں تہاݙی، جیویں کرو۔ بہرحال حکومت اے قانون بݨا ݙتے۔ ہݨ اگر تساں تیز رفتاری وچ ہوسو، تہاݙا چلان تھی سڳدے، تہاکوں جرمانہ تھی سڳدے، تہاکوں یعنی قانوناً جیڑھا کجھ قانون آہدا ہوسی، او تہاݙے اتے نافذ تھی سڳدے۔ باقی تہاݙی مرضی ہے، اپݨی حفاظت کرو یا نہ کرو۔ میں اتھیں آہدا ویساں نوجوانیں کوں، کیونکہ ڳالھ اچوں ڳالھ نکلدی ہے، کوئی چنڳی ڳالھ بندہ سمجھا چھوڑے، کوئی ݙس چھوڑے۔ او ڳالھ ہے، اے چلدے پٹرول دے اتے۔ جے تساں اپݨی جوانی ݙکھاوݨی ہے، زور ݙکھاوݨے، سائیکل دے اتے چڑھو، اونکوں جتنا درکا سڳدو درکاؤ، مقابلے بازی ہوندے نال لاؤ۔ اے تے پٹرول ہے بابا، اینکوں ریس ݙیندے ویسو، اے درکدا ویسی۔ ولا کنٹرول نہ تھیوے، ولا اللہ معافی ݙیوے، کوئی مسئلہ کر کھڑو، پچھے پیو ماء روندے ٻیٹھے ہوندن، ٻہوں وݙے مسئلے تھی ویندن، نہ کیتا کرو۔ اینکوں اتنی سپیڈ اچ چلایا کرو جتنی سپیڈ اچ کنٹرول تھی ویندے۔ ٻنہیں دے مرݨے کڈھیندو، اپݨے ہی مرݨا نکتھا پیا ہوندے۔ یقین کرو، اللہ معاف کرے، ایسے ایسے ایکسیڈنٹ بعض اوقات تھئے پئے ہوندن، بندے سنڄاپدے نہیں، کون ہوسن، کتھوں دے ہوسن۔ اللہ تعالیٰ ہر کہیں دے اتے رحم کرے۔ کوئی قانون جو بݨاون، اوندی پاسداری اچھے شہری دی طرح کیتی کرو۔ قانون کوں قانون سمجھیسو۔ اے سارے کجھ کریندی حکومت، گورنمنٹ یا ریاست تہاݙے ساݙے فائدے دے واسطے وے۔ تھوڑا جیہاں سمجھداری دا مظاہرہ کیتا کرو۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، تہاکوں سلامت رکھے۔ خاص کر نوجوان ٻال جیڑھے ہیوے، میݙی ایں ڳالھ کوں یار سݨاہے وی سہی، اینوں تے عمل وی کراہے۔ ہݨ ڄلدوں ݙکھ آلی ڳالھ دے پاسے، جیڑھی میݙے وسیب دے وچ اڄ ہک واردات تھئی ہے۔ ہک انتہائی شریف انسان، ہک انتہائی غریب انسان۔ موضع کوٹلہ ݙاہے، تھاݨہ صدر جامپور دی حدود وچ اے واردات تھئی ہے۔ او غریب آدمی اپݨے مال دے، مویشی دے بھاݨے دے وچ ستا پیا ہا۔ وستی ہے، ڈھیر سارے گھر ہن، روڈ ہی نال چھوٹی ہک جیڑھی ہے نا، لنک روڈ پکی، او وی گزردی ہے۔ اے درکھاݨ ہن بیسیکلی، ہݨ آپ کوں بھٹہ سݙویندن، درکھاݨ ہن۔ درکھݨکی دا کم ہی کریندے ہن۔ بے ضرر قسم دے لوگ سمجھے ویندن بنیادی طور دے اتے۔ اچھا، او اپݨے مال دے بھاݨے دے وچ ستا پیا ہا۔ سویرے اٹھی وستی آلے سارے ہی ݙٹھے نے بندے کوں، اوندا جسم پیا ہا تھیا ٻاہروں مردہ، بنین دے وچ۔ رات کوں شاید سمدے ویلے او کپڑے لہا سمدا ہا، منجھلے بنین دے وچ ستا پیا ہا۔ انہیں ݙٹھے کہ گھر دے ٻاہروں، بھاݨے دے ٻاہروں اوندی باڈی پئی ہے اور کن دے وچوں خون نکلدا پئے۔ اوندے علاوہ ٻیا اونکوں کجھ کائنا تھیا پیا ہا۔ اچھا، ہائی ہوئی مچ ڳئی ہے، دھاڑ دھاڑ مچ ڳئی ہے، کیا تھیا ہوسی، کیویں تھیا ہوسی، کہیں کوں کوئی پتہ کائنا ہا۔ میں آپ ایں ڳالھ دے اتے حیران ہاں کہ اے جیڑھی وستی وݙی بندے آئن، انہیں بندے دے نال لڑائی کیتی ہے، اوکوں سٹاں مارے نے، اوکوں چوٹاں مارے نے، مار کے کامیاب واردات کر کے ولا اتھوں ول ڳئن، کہیں کوں کنو کن خبر نہیں تھئی کہ بھئی کون آئے تے کون ڳئے۔ اتنی منظم واردات میں زندگی دے وچ پہلی دفعہ ݙٹھی ہے۔ کلھا گھر ہوندے، ہک پاسے ہوندے، علیحدگی وچ ہوندے، اتھاں چانسز ہوندن پئے اس قسم دیاں وارداتاں کرݨ دے۔ ہک وستی دے وچ جتھاں کم از کم میݙے خیال دے وچ 25 کنوں 30 گھر ہوسن، کوئی دور پریں گھر کائنی۔ جیویں میں کھڑا اتھاں میݙا گھر ہے، مثال ہے، ٻیا گھر او پریں وے، ٻیا گھر اتنا پریں وے، چلو دور دی کہو کوئی نہیں سݨدا۔ جتھاں ویڑھے تقریباً مشترک ہوون تے کندھ نال کندھ رلی ہوئی ہووے، ضرور اتنی کوکڑ تھئی ہوسی۔ ہݨ اللہ کوں علم ہے، لوکیں کوں پتہ کیوں نہیں لڳ سڳیا۔ او بیچارے مر ونڄݨ والے دا ناں ہے محمد نواز بھٹہ۔ سویرے سویرے ولا پولیس کوں اطلاع کیتی ڳئی ہے، تھانہ صدر جامپور دی پولیس پہنچ ڳئی ہے، لیکن ورثا آہدے ہن ساکوں کوئی پتہ کائنی کون کر ڳئے اے کم۔ نامعلوم افراد دے خلاف ایف I R ہی ݙے ݙتی ڳئی ہے، اوندا پوسٹ مارٹم وی کروایا ڳئے۔ ولا ہک بندہ اونکوں غسل ݙیواوݨ دے وچ موجود ہے، جیڑھا میݙا اوندے نال رابطہ تھئے، او آہدے کہ بندے کوں کنڈ دے اتے وی چوٹیں دے نشان ہن، جیویں لکڑیں ماریاں ڳیاں ہوون، ڈانڈے دے نشان ہن اوندے، سر دے اتے وی چوٹاں ہن اونکوں۔ مین انجری جیڑھی ہئی، او اساں کتھائیں کائنی ݙٹھی۔ باقی اے ہا کہ اوندے کن دے وچوں خون جاری ہا، حتیٰ کہ ہݨ اساں چاتی ویندوں دفناوݨ قبرستان دے وچ، او خون اونویں جاری ہے اور اوندا کفن ہی غریب دا ڈھیر سارا خراب تھی ڳئے۔ پولیس پچھے ورثا کنے، او آہدن ساکوں کوئی پتہ کائنی کیا تھئے۔ کوئی ہمسایہ نہیں ݙسیندا، کوئی وستی والا نہیں ݙسیندا، کوئی ٻیا پریں دا بندہ نہیں ݙسیندا۔ سڑک نال جیڑھے لوکیں دے گھر ہن کہ بھئی کوئی آیا ہووے، کوئی ڳیا ہووے، اللہ کوں علم ہے کون اے کم کر ڳئے۔ ہک ڳالھ جیڑھی سارے ݙسیندن، پولیس وی شبے دا اظہار کیتے، انہاں دے بندے کوں وی چاتے نے۔ ایں بندے دا، محمد نواز بھٹہ دا بیٹا، اپݨی برادری دی کوئی چھوہر جیڑھی ہے، او کڈھ آیا ہا، چا آیا ہا، یعنی مرضی دے خلاف جیڑھا ہے، اونکوں گھن آیا ہا۔ اور مداخلت دے نال وݙے چھوٹے وچ پئے ہن، او چھوہر واپس تھی ڳئی ہئی۔ لیکن حالی تک صلح او معاملے دی کائنا تھی سڳی ہئی۔ کجھ ہک ݙو بندے انہیں دا ناں ݙسے نے کہ بھئی او مداخلت کرݨ دی کوشش کریندے ودے ہن، اور ہک بندے شور کروایا انہیں کوں کہ اے مسئلہ میں حل کرویندا پیاں، پرلے کنوں تاریخ گھنݨ دی کوشش اچ ہوں پئے۔ اے جیڑھا انشاءاللہ وسمیسوں، تساں ودے رہو، کوئی خوف نہ کرو، کوئی ایہا نہ کرو، میں انہیں دے نال ڳالھ کر آیاں۔ جیڑھا بندہ اے ڳالھ کوں چلائی کھڑا ہا، او بندہ ہفتہ ہک رہ ڳئے اتھائیں۔ او ہفتے دے بعد کل لاہور واپس ڳئے۔ لاہور واپس ونڄݨ دے بعد رات کوں اے وقوعہ تھی ڳئے۔ ہݨ اگر واحد شک دی گنجائش ہے تے انہاں بندے نوں ہے کہ بھئی تھی سڳدے غیرت دے معاملے دے وچ اینکوں قتل کیتا ڳیا ہووے، اوہے لوگ آئے ہوون۔ اے ہݨ مزید انویسٹیگیشن تھیسی، اوندے بعد جیڑھا ہے صورتحال سامݨے آوسی۔ ہݨ اے غیرت دا مسئلہ ہے یا کوئی ٻیا مسئلہ ہے، چوری ڈکیتی والا آپشن نہیں نظر آندا، کیونکہ کہیں وی چیز کوں انہیں کائنی چاتا۔ کوئی مال چھکے نہ، کوئی ٻی واردات کرے نہ، کشا کائنی کیتا۔ ساری وستی کوں، سارے وسیب کوں پتہ ہوں ویلے لڳے، سویرے ݙٹھے نے محمد نواز دی لاش پئی ہئی تھی۔ اللہ تعالیٰ تہاکوں، اساکوں، ہر کہیں کوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ اے ایسی ناگہانی موت کنیں اللہ بچاوے تے انسانیں کوں اللہ حیا ݙیوے کہ او انسان بݨ تے رہن۔ جے جیݙا وی میٹر ہووے، کہیں کوں قتل کرݨ دا کوئی جواز نہیں ݙتا ونڄ سڳدا۔ قتل ہک بھیانک جرم ہے۔ مہربانی کیتی کرو، کہیں انسان دی جان گھنݨ کنیں پہلے اپݨے دین مبین دا اے حکم ݙیکھ گھدا کرو۔ ساکوں ساݙے اللہ باری تعالیٰ جیندے قبضہ قدرت ساݙی جان ہے، اوں روکے کہ اے کم نہیں کرݨا۔ پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جنہیں شاید ساݙی سفارش کرݨی ہے، جے ساݙے کرتوت ایہو جئے ہوئے تاں پچھے سفارش تھیسی۔ اگر اوں ہستی وی ساکوں منع کر ݙتے تاں ایسے عمل کوں نہیں کرݨا چاہیدا۔ انسان دی جان دی ہک حرمت ہے، انسان دی جان کہیں حوالے دے نال گھنݨ بالکل ہی ناجائز عمل ہے اور اساں ایندی مذمت کروں۔ میں دعا کرینداں میݙے ایں وسیبی محمد نواز بھٹہ کوں اللہ جنت اچ جا ݙیوے اور جیڑھے لواحقین ہن، پسماندگان ہن، انہاں کوں صبر جمیل عطا کرے اور سارے ملک وسیب دی خیر ہووے۔ تساں سارے وسدے رہو، ہسدے رہو۔ اللہ تہاکوں ایسے پریشانیاں کنے، مصیبتیں کنے نجات ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ٻی کہیں وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔